میری عادت بݨ چکی ہے۔ جیڑھے سید بیٹھے ہو، اے سارے فروع دین کتنے ہن؟ پنج۔ پنج۔ 10، 10۔ 10، 10۔ 10۔ فروع دین۔ 10۔ 10۔ اصول دین پنج۔ فروع دین وچ ایسی چیز ہے، ایسی فروع دین وچ ہک ایسی چیز ہے جیندا ݙر توں کوئی ناں نہیں چیندا۔ ہاں۔ میں ڳل شروع سیداں توں کیتی ہے۔ او ایسی چیز ہے، اوندے ٻدھار کوئی نہیں۔ او نہ کرے۔ اول نماز، ݙوجھا روزہ، تریجھی حج، چوتھی زکوٰۃ، پنجواں خمس۔ اے چیزاں تاں بندے ݙس ویندے۔ اے میرا خیال ہی نہیں آتا، اتھاں کجھ نہیں آتا۔ اتھاں کجھ نہیں آتا۔ چلو، اتھوں ہی آسان کر ݙیواں۔ میں اتھاں ٻہوں پڑھے۔ میں اے نہ آہدا جو تساں میری ذاکری نہیں ڄاݨدے۔ سݨدے ویٹھے ہو نا؟ اے ادھار ملدے، نماز وچ ادھار ملدے۔ ادھار سمجھدے ہو؟ ادھار نماز وچ ہی اللہ ݙیندا ہے۔ بے شک۔ اتھاں نہیں پڑھا، ولا لڳا ڳیا۔ تے پچھے کوئی پڑھسی چا، او ولا مل پوسی۔ پچھے کوئی پڑھسی چا، ولا مل پوسی۔ کہیں توں پڑھائیسی چا وارث، مل پوسی۔ او ہک ولا ہے، جیڑھی اتھاں ہے تاں اتھاں ہے۔ ولا ہے، اتھاں ہے تاں اتھاں ہے۔ یعنی پنج چیزاں دا ناں بندے چا ویندن۔ تے جیڑھی او چیز ہے، او نقد ہے۔ ہݨ جملہ سݨو، جیڑھا سݨݨا ہے، اوندا جگر تے لکھݨا ہے۔ اوکوں شہر نہیں ݙسݨا پوندا۔ اوکوں شہر نہیں ݙسݨا۔ اوکوں کوئی وستی محلہ نہیں ݙسݨا پوندا۔ اوکوں کئی قوم نہیں ݙسݨی پوندی۔ اوکوں ملک نہیں ݙسݨا پوندا۔ وݙی ڳل اے ہے، اس کوں جیندا مویا نہیں ݙسݨا پوندا۔ جیندا یا مر ڳئے، او کیڑھی شے ہے؟ او ہے تبرا۔ تبرا، جیڑھا بندہ جیں ویلے محمد و آل محمد دے دشمن تے اور پاک سیدہ دے دشمن تے جیں ویلے تبرا شروع کریندے، جیندا حق ہووے، جیندا حق ہووے، اے اوندے سامݨے ونڄ ڳیا تے اپݨا حق وصول کرو۔ ایندے ادھار کوئی نہیں۔ صرف حکم ہے، اینکوں من۔ سوچے نہیں۔ سوچݨے تاں من نہیں۔ منݨے تاں سوچ نہیں۔ کسے نال جھیڑا نہ لایا کر۔ میکوں تساں ڄاݨدے ہو، میکوں بندہ چنڳا نہیں لڳدا جیڑھا کہیں نال جھیڑا لاوے۔ اے اڄ کوئی ماہ رمضان ہے، تے ٻہوں اچھا ݙینہہ ہے۔ میں دعا چا منگاں، آمین آکھی ویسو۔ بسم اللہ۔ جیڑھا جیڑھا بندہ جیکوں جیکوں تے جتھاں جتھاں پیر منی ودے، شالا بروز محشر اوہی دے کٹھے ہووے۔ آمین۔ جیڑھے اللہ صاحب ݙتے نا سئیں 14۔ سرکار جو آکھے، حرامی نہیں من سڳدا، حلالی چھوڑ نہیں سڳدا۔ تاں سوالی عرض کیتے، سخی، ساکوں کیویں پتہ لڳسی حرامی دا؟ اے حرامی کیویں پتہ لڳسی؟ بتول دے بابے فرمائے، جیندے اتے شک ہووی شک۔ اوندے سامݨے ونڄ کے میرے بھرا علی پتہ لڳ جائے۔ سخی بھلا کیویں پتہ لڳسی؟ نشانی سݨنی ہے۔ سیدہ دے بابے فرمائے، میرے بھرا علی دا ناں چا کے فوراً اوندے چہرے توں ݙیکھے۔ چہرے۔ سئیں وت کیویں پتہ لڳسی؟ سیدہ دے بابے فرمائے، اوندے چہرے توں ݙیکھ کے نا، تیکوں تکھے پتہ لڳسی۔ او کیویں؟ سرکار فرمائے، چہرہ ہووے خوش۔ واہ واہ۔ سمجھ ونڄے حلالی ہے۔ واہ واہ۔ چہرہ ہووے